عمري، لا تقول الفارق عمري. حبيتك سلمتك عمري، انا لا تقول الفارق عمري، لا تقول الفارق عمري. حبيتك سلمتك عمري، واني وياك بعالم ثاني، انسى الدنيا وكل احزاني. شرفني وزارني هضبة الفن العراقي، هضبة الفن العراقي الاستاذ ياس خضر. فرصة سعيدة اللي التقينا بهذا اليوم مع الأخ محمد. ان شاء الله صحة وعافية. اتمنى له التوفيق بهذا العمل. اشكرك استاذ. استاذ حمود. انت ان شاء الله خليك ذخر لنا، وان شاء الله انت قائم على الفن العراقي، وانت بصمة عراقية صحيحة. حبيبي استاذ.